السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير كيف ديما. معكم هشام من قناه هشام سكولين. Aujourd'hui, on va réaliser l'exercice numéro 4 qui concerne cette fois le principe d'inertie. Alors, une petite remarque, هو ان هذا الاكزرسيس هذا راه هو مهم جدا لانه ماشي يدرس غير لو برينسيپ دينيرسي ولكن غيدرس دي كور اللي هما ديجا درتوهم واللي غديروهم من بعد. دونك سي فو فولي سافوار بلوس سور سيت اكزرسيس لا ريست افيك نو. الوغ ليكزرسيس لينونسي ديالو: l'enregistrement du mouvement de translation d'un corps S, yani l'izaha, sur un plan incliné a permis d'obtenir le résultat suivant. Alors, maintenant, on a le corps, S. Donc, le corps S, il se déplace sur un plan incliné. L'inclinaison, c'est alpha égale à 40 degrés. A permis d'obtenir le résultat suivant. Donc, le résultat est ici. La durée séparant deux enregistrements voisins, yani, etc., est taux égal à 40 millisecondes. Donnée, maintenant, le matériel alpha, ou maintenant G. Alors, la masse du corps M, du corps S, il y a 400 grammes. La première question, c'est calculer la vitesse du centre d'inertie G du corps S. Alors ici, la vitesse, c'est toujours la même relation, la même expression. La vitesse, donc la vitesse de G, centre d'inertie, il y a la distance parcourue sur la durée correspondante. Alors, chaque point ou chaque enregistrement voisin a 8 mm ou a 40 millisecondes. Donc, on a un drone V. Donc, parce qu'on a V, DL, centre d'inertie, il y a. Alors, on a 8 mm. Parce qu'on a le mètre. Donc, on va avoir 10 à plus 11, moins 3. بالنسبة للأخرى عندنا 40 ملي سكوند، دونك تايا غنحولوها. ألوغ هنايا سي تان كا إكسبسيونيل، صافي هادشي لي كاين، حيت هو ضروري خاصك تحول. هنا غير غتختزل هاد ديس لابوسونس موان 3 مع ديس لابوسونس موان 3 وغتبقى لك 8 على 8 سور 40. دونك فينالمون في جي غتساوي بطبيعة الحال بالمتر بار سكوند. Je fais la calculatrice. Alors, il est donné 8 divisé par 40. Ça donne 0,2. Donc, c'est 0,2. Ou bien sûr, si vous remarquez, il y a la même distance entre deux points voisins. On a la même durée. وبالتالي فاش غتكون هاد لا فيتيس هادي غتكون كونستانت. لا فيتيس سوري كونستانت. دوزيام كيستيون. لا دوزيام كيستيون سي كيل لو برينسيپ فيريفي بار لو موفمون دو جي. دونك بويسكو عندنا حنايا لا فيتيس كونستانت، شفنا حنايا الا كانت لا فيتيس كونستانت فهنايا شفناها في لو برينسيپ دينيرسي. الوغ اللي ما عقلش على هاد الشيء هذا يشوف الكور، راه هو كاين في البلاي ليست ديال الكور بور طون كومان بيوف في لاشين ديالي بطبيعة الحال. دونك لا تخوازيام سي كو بوتون دير دو كور اس. الوغ هنا كو بوتون دير دو كور اس، هنا كيتسناك ان تقولو ان عندنا لا فيتيس الي كونستونت، لا فيتيس دو سونتر دينيرسي. Ça veut dire que le système est pseudo-isolé.
isolé. كنا شفنا ان اذا كان يعني عندك لو برينسيپ دينيرسي هو هذا، اذا كانت لا فيتيس كونستانت فهذاك يعني ان لو سيستيم بسيدو ايزولي. Alors la quatrième, c'est la plus importante question. Donc, justifier l'existence de frottement entre S et le plan incliné. Donc, on a dit qu'il y a des frottements, mais comment on peut justifier, comment on peut les faire, ou on peut savoir qu'il y a des frottements. Alors, on a dit qu'on peut retourner le cours de l'action, les actions mécaniques, qu'on peut voir dans ce cas. ولكن ما فيها بس أن نديرو un petit rappel. Alors on tire une autre page. Alors comme vous le voyez, donc toujours on commence par ça. Système étudié ou système étudié dans notre exemple c'est S. Bien. Bilan des forces. Alors bilan des forces. هنا كان شوفو les forces qui exercent une action sur le corps S. Donc le corps X, S, toujours, chaque corps en dos, il est soumis à son poids, à son propre poids, le P. Après, il y a R. R, c'est l'action du plan. Le plan incliné, il exerce une action, il exerce une force sur le corps S. Alors, le R, il y a qui va nous servir à déterminer s'il y a des frottements ou non dans ce mouvement-là. Alors, pour ce faire, on doit déterminer Rn, Irt. Rn, c'est la normale, Rt, c'est la tangente. Pour Rt, pour Rn, alors, pour P, la représentation de là, qu'est-ce qu'on a le point Hadi G. Alors, le point Hadi, il est G. Il est G. Donc, dis-moi qu'on peut voir maintenant où il est toujours perpendiculaire. Amoudia, elle a perpendiculaire à la surface Terre. Amoudia, elle a sa charte. Par contre, Rn, elle est perpendiculaire. Elle a le plan incliné. Ou, elle a qu'on peut voir facat. Donc, la représentation d'elle, Rn, il y a facat. فقط حتى لهنايا دونك من هنا حتى لهنا يعني كتبدا من لو بلان يعني ملي كنبغيو نرسموها كنرسموها من لو بلان ماشي من الجي وما كنطولوهاش حتى لهنا هنا الفوق نقدروا نطولوها كيف ما بغينا بويسكو ما عطاوناش اون شيل ا اوتيليزي دونك نقدروا نطولوها كيف ما بغينا ولكن هنا كتبدا من لو بلان راه سي امبيراتيف راه سي امبورطون هذا الشيء هذا واللي غيتبعكم من هنا للقدام 5ام 6ام باك مزيان الوغ قلنا Rn il est toujours perpendiculaire à au plan incliné هذاك الشيء علاش كنقولوا لا نورمال Rt c'est la tangente Rt c'est la tangente وهاد لا تانجونت il est toujours يعني confondu مع le plan quel que soit واش incliné ولا horizontal و il est toujours le sens ديالها il est le contraire, l'opposé, c'est le sens du mouvement. Alors, il y a l'exercice, le sens du mouvement vers le bas. Donc, Rt, ça impérativement contre le sens opposé. C'est le frottement. Alors, le frottement, il y a quand même un إذا كانت عندنا هاد RT هادي ما ما يعني ديفيرونت ا زيرو يعني كتساوي شي عدد دونك كاينه فورس هنايا كنقولوا بلي عندنا دي فروتمون دون لو كا كونترير كتكون RT كتساوي زيرو هنايا ما كتكونش عندنا لي فروتمون دابا R كومون اون ريبريزونت R الوغ بور R دونك بور R اون فا شوازير ان اوتر une autre couleur. Alors pour R, il y a le dérahakta, il y a un marsmouhad, juge had ou bhalakta, ou il y a ratskoun hnaya. Alors ratskoun min, tahyamel le plan, htel hna.
Donc, elle dit R. Alors, elle dit il y a R, la somme d'IA. Okay. Alors, maintenant, qu'est-ce que tu as dit? Il y a quand même dit RT. Alors, qui va se faire un peu de RT ou de NDL? Je l'ai dit, il y a R, il y a RT. Je l'ai dit, il y a RT. Je l'ai dit, il y a RT. Il y a RT. Donc, R. Qu'est-ce que c'est? RT plus RN. Donc, il y a quand même dit que c'est 0. شنو غيبقى ليا؟ غيبقى لي بان r كتساوي rn. صافي دير كوا؟ صافي دير كو هاد r هادي غتولي في rn، غتولي هنا بيربونديكولير. مزيان. الوغ دابا مايمكنش لي نرسمها بيربونديكولير بحال كدا مع rn، خاصني نرسمها بهاد الشكل هذا. علاش؟ و الا رسمتها بهاد الشكل هذا غيعني ليا ان عندي rt. علاش؟ لان دابا r كتساوي Rn إلا كانت Rt كتساوي 0 صافي دوك هاد R هادي خاصها تكون عندها لو لا ميم نورم ديال Rn وخاصها تكون عندها لا ميم ديريكسيون أو لو ميم سونس لا ميم ديريكسيون يعني أن R خاصها تجي هنايا خاصها تجي هنا يعني خاصها تكون بيربونديكولار لهاد لو بلون هذا يعني خاصها تجي هنا ألوغ كو هي مايمكنش ليها تجي هنايا خاصها تكون بحال هكدا يعني خاصها تكون مع بي خاصها تكون باراليل مع بي واذا كانت باراليل مع بي ما غاتكونش بيربونديكولار مع ان سافيدير كو ضروري عندنا ار تي هنايا ما يمكنش ما تكونش عندنا ار تي ياك الوغ بوركوا بوركوا هكذا حيت لو سيستيم اي لي بسودو ايزولي حيت لو سيستيم اي لي بسودو ايزولي واشنو كنا قلنا قلنا بلا الا كان يعني لا سوم دي فورس راه كيساوي لو فيكتور نول يعني ما كاينش كيساوي 0 هادشي امتى الا كان عندنا لو سيستيم بسودو ايزولي بسودو ايزولي و بيان سور هادشي اللي قلناه في لا دوزيام في لا ثوازيام كيسيون قلنا بلي لو سيستيم راه لو سيستيم اي بسودو ايزولي دونك ملي بسودو ايزولي الوغ فورسيمون عندنا les forces, la somme des forces qui s'avouent le vecteur nul. Ça veut dire quoi? Ça veut dire N. Parce qu'on a P plus R qui s'avouent le vecteur nul. Bimana, N R a souligné de s'avouer moins, moins P. Ou est-ce que c'est ce qui est? Qui est N N N un sens les voies un sens différent ou alors le plus important عندهم la même direction la même direction donc P et R ont la même direction ont la même direction ça veut dire que ils sont parallèle. Ça veut dire qu'on est parallèle à ce cas-là. Et puisque ces sont parallèles, ça veut dire que RT est différente à 0. Là, le vecteur nul. Yani, il y a ou là donc il y a des frottements. Des frottements. Parfait. Donc nous savons qu'il y a un système pseudo-isolé. D'abord, il y a les sommes de force. Alors, il y a un système pseudo-isolé. Alors, il y a un RT plus RN plus R plus P. Là, il y a soit RT plus RN plus P ou la R plus P. يعني اسهل حاجه هو انك دير ار ما ديرش هاد ار ان و ار تي يعني تقول ان لا سوم ديال لي فورس راه كيساوي 0 ولا لو فيكتور نول علاش لان عندنا لو سيستيم بسودو ايزولي وهادشي كاين في الدرس الا كان عندك لو سيستيم بسودو ايزولي ف لا سوم ديال لي فورس غيساوي لو فيكتور نول صافي دير كو ار زائد بي غيساوي 0 الا كانوا غيساوي 0 صافي دير كو هادو عندهم لا ميم ديريكسيون دونك لا ديريكسيون ديال بي ها هي ماشي لو سونس انا كندوي على لا ديريكسيون و ار عندها هاد لا ديريكسيون هادي لا ميم ديريكسيون سافير كو خاصهم يكونوا متوازيين باراليل و الا كانوا متوازيين
alors que هنايا rn ها هي هنا ولكن r ولات عندي هنا دونك فورسيمون عندي rt ما غتكونش عندي هذه الحاله r كتساوي rn كنتمنى ان يكون هذه مفهوم مزيان دونك هنايا عندنا دي فروتمون alors هذه لا 4ème je crois question 5ème question montrer que l'angle de ces frottements est de ces frottements est tel que alpha égale à a phi. Alors, on a une cinquième question. Alors, on va essayer de dessiner un dessin un peu plus simple. Icon simple. Hna phi bêta. Qu'est-ce que c'est phi? Phi c'est l'angle de frottement. L'angle de frottement. Alors, l'angle de frottement sera toujours entre R et Rn. Toujours entre R et Rn. Ça veut dire que nous allons faire un point. Point. C'est ici. Merci. Alors, c'est un point qui est en race. C'est en rouge, ou en bleu, ou en noir. Point de race. Ça veut dire quoi? Ça veut dire que had l'angle hadi كتساوي had l'angle hadi. Donc hadi rasmouha phi. يعني هادي راه كتساوي هادي لانهم هذا انا راه هادي درت ليه بحال هكذا باش يبان مزيان باش يبان مزيان شنو كاين دونك هنايا راه اون دووات وهنا اون دووات متقابلين بالراس دونك هادي هي phi مزيان هنا شنو كتلاحظوا هنايا لو نديرها ب اون اوتر كولور تكون ريجيد دونك هنا هذه اش من زاويه اللي عندي هنا ما بين هذا وهذا الوغ هذه الزاويه هي بي سور دو 90 درجه علاش لان هذا عمودي على لو بلون دونك هذه كلها 90 درجه وبالتالي غنسميو هذه الوغ هادي غنسميوها هادي غنسميوها مثلا نسموها بيتا مثلا بيتا داكور دونك هاد الفا زائد بيتا راها كتساوي دونك غنحاول نكتبها هنا دونك هاد الفا عفوا هاد في زائد بيتا راه كتساوي 90 درجه ياك دونك في زائد بيتا كتساوي 90 درجه مزيان وعندي الفا مع بيتا شحال كتساوي الفا مع بيتا شحال كتساوي عندي هذه هي 90 درجه 90 درجه مجموع زوايا المثلث كيساويو 180 دونك الا حيدت انا هاد 90 درجه هاد المثلث هذا بحال هكا حتى لهنايا يعني هذا الى حيدت 90 درجه غتبقى لي بيتا زائد الفا كتساوي حتى 90 لان خاصني يساوي المجموع 180 دونك هذه 90 الى كانت هذه 90 يعني هذه زائد هذه 90 دونك غتكون عندي الفا زائد بيتا كتساوي 90 درجه 90 درجه دونك بيتا كتساوي هي في كتساوي 90 ناقص من هذه من هذه بيتا هي 90 ناقص في ونعوض بيتا هنا الفا زائد 90 ناقص في كتساوي 90 نجبد هادي ونمشيو نخدم عليها في لوتر باج دونك عندنا الفا زائد 90 ناقص في كتساوي 90 دونك عندنا دابا الفا زائد 90 ناقص في كتساوي 90 يعني ان الفا زائد 90 ناقص في كتساوي 90 90 غنجيبوها لهاد الجهه هادي غتولي هي الفا ناقص في كتساوي 90 ناقص 90 اللي هي 0 بمعنى ان الفا راها كتساوي في نتمنى انها تكون مفهومه
Alors, c'était la question numéro 5. Numéro 5, 6. Trouvez RT et RN, l'intensité des composants tangentiels et normales de la réaction R du plan incliné. Alors, on a RT ou RN. On a la définition. Est-ce que tu as la définition? Qu'est-ce que tu as dit? Alors, qu'est-ce que tu as dit? Qui est un juge? Ou est-ce qu'il y a une tangence de phi? Qu'est-ce que c'est? Il y a RT sur RN. Ou est-ce qu'il y a une tangence de mobile? Il y a une tangence de film. Alors que maintenant, ils sont inconnus. Donc, il y a une tangence de. Donc, la deuxième expression de la tangence de mobile, il y a Anna. عارفين أن Rn فهي كتساوي بدلالة R هي R فوق الكوس ديال في Rt كتكون كتساوي هي R فوق سين ديال في. alors هنا يراها نقدر نشوفها في الالوستراسيون هنا كيفاش درنا لها ولا بلو بريسيزامون هنا كيفاش درنا لها ولكن كنفضل انني ما ندخلش في التفاصيل من الافضل ما ندخلش في التفاصيل دونك هنا توجور ار ان الكوس و توجور ار تي سين صافي هادشي اللي دير حفظ هاد الجوج هادو دونك هنايا الا بغينا ار ان عندنا ار اون فيت ما عندناش ار خاصنا نجبدوها في عندنا هي 40 دوغري ولكن R alors R هي فاش غنستعملو ان P ف P قلنا P زائد R فهي كتساوي لو فيكتور نول. alors maintenant قلنا بلي هادو عندهم دو سونس اوبوزي سافا دير كو غتقول عندنا P فهي كتساوي موان R او العكس R كتساوي موان P هادي في لو سونس ولكن بالنسبه للانتنسيتي بالنسبه للانتنسيتي فهما هي كيتساواو و بي هي ان فوا جي هادي راها غير في لو سونس ولكن في لا نورم في الانتنسيتي ديالها الشده ديالها اي دي توجور بوزيتيف اتونسيون باش ما ديروش شي خطا بحال هكذا دونك هنايا ان فوا جي هي 400 راها كانت ب بالغرام وهاد الجي هادي راها بالكيلوغرام صافي خاصنا نحولوها للكيلوغرام الا بغينا نحولوها للكيلوغرام خاصنا نضربوها في 10 اس ناقص 3 مضروبه في الجي اللي هي 10 دونك هنايا غتساوي لينا الوغ هي 4000 دونك هي 4 لان هنايا غتولي عندنا 4 مضروبه في 1000 وهنا المهم كالكولاتريس هي 4 نيوتن مزيان دابا نقدروا نحسبوا دابا Rn alors Rn كتساوي هي R fois الكوس ديال في يعني 4 مضروبه في الكوس ديال 40 ونشوفوا Rn شحال غتخرج لينا نشوف الكالكولاتريس Donc, maintenant, 4 fois, alors, le cos d'il rien. Il y a 3, 0, 6. Alors, ça, 3, 0, 6. Newton, bien sûr. De la même façon, encore un jeu de bas. RT. Alors RT, qu'est-ce que c'est? Il y a R fois sin d'alpha. Qu'est-ce que c'est? Il y a 4, il y a 9 R fois sin d'alpha, il y a 40. Je vous donne RT, je vais vous donner. Alors, toujours RT, ça se compte inférieur à RN. Ça fait, il y a une tangente d'alpha.
R T على R N ça veut dire هذا خاص يكون هو اللي أصغر يعني هذا خاص يكون أصغر من واحد يعني أن R T ضروري تكون أصغر إذا لقيت R T كتساوي 4 عرف بالله راك غلط إذا لقيتها كتساوي 3 ونص عرف بالله راك غلط خاصها تكون أقل من هذه القيمة هذه دونك هادو دي شوز كي كونت باش أنك تعرف واش عندك داكشي صحيح ولا لا يعني ضروري خاصك تكون فاهم عادة تخدم ماشي يعني غير تخدم وصافي يعني أي فالور خرجت لك تحطها هنا جوج 57 سا سومبل كوريكت باسكو إلي انفيريور ا 306 دونك اون بو لا كونسيرفي دونك هي 2.57 نيوتن نيوتن باسكو سي اون فورس بيان سور الوغ هنايا كننتهيو من هاد التمرين هذا دونك اسبيرون كو كيل فو سري اوتيل هاد ليكزارسيس الى فيديو اخر ان شاء الله اي ميرسي. Thank you.